Assalamu alaikum. Thank you so much for coming to this presentation about the construction scheduling games presented by Hossam Kandeel and myself. Now, by introduction to the speakers, my name is Waleed and Nemr. I'm a contracts director at Hill International, which is a project management company. I'm also an assistant professor here at AUC. I actually have a history with AUC. I'm a student. I was an undergraduate student in AUC and also a master's student in AUC in the construction engineering department. This picture actually was while the campus was being constructed. I was in the project management team that was supervising the construction of the campus. I was with the third annual. 71 pictures. مساء الخير عليكم. تاني بشكر حضراتكم اللي وجدتكم هنا في المكان وان شاء الله باذن الله يا رب تخرجوا مستفيدين من اي حاجه من اللي احنا هنقوله المحاضره دي. انا اسمي حسام عيد قنديل، انا خريج هندسه شمس مدني انشاء خرسانه 2002. حاليا بشتغل بروجكت مانجر في ان بي كي ناشونال بنك الكويت. انا اللي ماسك مع زميل الهيد كوارتر الجديد اللي في العاصمه الاداريه ان شاء الله. وثمان سنين في الانترناشونال فده من ده في المكان اللي انا اتشرفت بيه، وقفت مع وليد وعلى وليد وعلى ناس كتير هنا. فيا رب ان شاء الله باذن الله تكونوا يعني هتستفيدوا من اللي احنا هنعمله النهارده والكمبيوتر اللي هنعمله النهارده وخير. يا رب ما تنساوش مننا، بس تسيبوا واحد ورا الثاني بس ان شاء الله احنا هنعمل ايه؟ عاملين حسابنا وهنقف جنبكم بره ان شاء الله باذن الله. ماشي يا جماعه، المحاضره ان شاء الله باذن الله هتبقى في حدود ساعتين. احنا هننوع بين عربي وانجليزي في الدليفري، سواء يعني البرزنتيشن بالانجليزي، بس لو في اي اكسبريشن او اي حاجه زي كده هنحاول نترجمها، وفيل فري ان انتوا توقفوا تسالوا في اي وقت ان شاء الله باذن الله. هستاذنكم بس تحطوا موبايلات سايلنت، و تاني يا رب ان شاء الله باذن الله تستفيد. معاكم وليد. أول this is an AACE event. So what is AACE? AACE stands for the Association for the Advancement of Cost Engineering International. It's based in the US and it has started since 1956, serving the whole total cost management. serving say resources in the field of total cost engineering. Total cost management in the American term means putting a definition in the slides, cost estimating, cost engineering, planning and scheduling, risk management, project management. Yeah, basically, I think for us it's more like the project management side, fixing everything. If we have so far 8,000 members worldwide, but it's dispersed in 100 countries. في 90 sections حسب ال countries. حتى ممكن one country has several sections. The AAC is known for certifications. It's been certifying individuals since 1976. الحاجات اللي معروفة في الميدل ايست وفي مصر are حاجات زي ال CCP اللي هي Certified Cost Professional, ال PSP Planning and Scheduling Professional, and the CFCC اللي حاجة يعني recent years, in the last 10 years, certified forensic claims consultant, the ones who are specializing in delay analysis and they're experts in delay analysis. Now going from AAC International to the Cairo section, it's around one of the 90 sections of AACE, and we're comprised as of Nahada of 15 members. We're a very, very, very slow, a very, very low number of people. Yeah. بس احنا we have a big aim. احنا عايزين ان احنا نكون one of the best sections of AAC. Now AAC sections go they're competing with each other. We're going to be an annual conference كل سنة في States. And we're going to be papers, a presentation of papers, وحاجات زي كده. So احنا we want to become, because احنا في Egyptians, we have a lot of potential طبعا. We all know that. بس هي we want to become one of the best sections. This is really the aim, and to do that, we have to conduct a lot of seminars and research, and this is one of the reasons also we're having this seminar and others as well.
my introduction to the topic. الموضوع I came across this article actually program in my master's in UC, but I'm not in this campus, in the old campus. And this was one of the articles. My topic was the management of change order claims in the industrial Egyptian sector. I came across this article, What's the Tennis in Relationship, by this author from Jim Zack, who Saraha I was taken by. The article is brilliant, and it's very practical and very theoretical at the same time. And basically, this article actually, it's written in 1990. Yani, this was by Jim Zack. It was scheduling games people play and some suggested remedies. And it was with AAC transactions from 1991. The Mawood transactions, what it means is in the middle of the year, we have an annual conference. And this conference talks about papers. The papers need to come out for transactions at the end of that year. So this was in the 1991 AAC transactions, but it has a lot of several iterations. From 1994, Jim, our paper is now construction, scheduling games, and ways to win. By the end of the next year, fee the Construction Management Association of America. He reissued it again, and then in 2014, he joined forces with a few other authors, scheduling games, and right now we are sharing it with you. Just so that you know, the article D encompasses 19 scheduling games. What we can do in Hala in like a matter of 2 hours, inshallah, is present only 9 as well. That's it. And to present the full scope of this paper, it will probably be a series of presentation. And the ultimate aim is we want to share this knowledge to all of you, so you can be manfaat. Now, we have to introduce the author. Really, he's behind this work. Jim Zack is he's the principal, the owner of Jim Zack Consulting. He's senior advisor for Ankara Construction Forum, which is really like a global think tank in the construction industry. Provide a lot of resources, not just in dispute resolution, and a lot of things in the construction industry. He has 47 years of experience in construction management, dispute analysis, and resolution. He was involved in more than 5,000 claims. And as you can see from the list of the countries, he had a lot of experience. And in Egypt, actually. He's a fellow of AAC, a fellow of RICS, and the Guild of Project Management Controls. He was the former president of AAC International of the States, and he's the author of RP 25R-03 and 29R-03. ARPD. AAC also, they provide papers that are very, very useful to read. Because they're very professional. It's not theoretical stuff. It's also professional. By professionals. It's also we have some recommended practice. We have to cover the industry as guidelines. Ashen, habit that we use. For example, if you recommended practice for a schedule or for the critical path or for estimating or for as a habit, 25R-03D is there's a recommended practice for loss of productivity claims preparation by contractors. And Jim Howell is the author of that. There is also a recommended practice in AAC Marufa, you can worldwide for 29R-03. I think most of you know in the fee two main sources for Mador Dene analysis in the industry. We have as well an SCL protocol, which how many know about SCL protocol? Okay. It has a society of construction law, but the Bordo FIBA and AAC, A29R-03. They have forensic schedule analysis. In the States, Mustala forensic planning. So that is very very technical and much more detailed than SCL. And Wadi Ma'ruf AAC Jim was a co-author of that. He has a CFCC, that is Certified Forensic Claims Consultant. He also has a PMP and CSCAM. Actually, in 2018, Jim was awarded what a life honorable award for AAC International. I mean, he's actually has higher credentials than him. This is Sam actually with Jim for the last conference for States. This was back in June.
على فكرة جيم برضو من التاتش بيس معاه. He is more than welcome. So if عنده any questions about the presentation, about the content of what we're going to say, you can contact him directly. At the start, I will give his email address. Yeah. So feel free. Now, we'll start to talk about scheduling games, as I mentioned. Today we'll present 9 games and the defenses with data. So the first game is really called Failure to Provide a Construction Schedule. And Taman, what this means is sometimes the specifications don't call for the submission of a schedule in the contract. But in that case, the بيحصل ان the contractor بيقدم حاجة that is very, مثلا, إما ما قدمش حاجة خالص, إما يقدم حاجة that is very rough, and that not really used to understand how the contractor is going to construct the project. The same thing على فكرة برضه is مثلا the specifications of the contract فيها حاجة مبهمة, like مثلا the contractor shall provide his plan to execute the works مثلا. So this is not really sufficient to understand how the contractor is going to construct the work. فبالتالي the contractor submits like a bar chart, a few lines, some activities. طبعاً the purpose of this game is the contractor, if there is no schedule, therefore you cannot monitor the contractor's progress. Therefore, the contractor, you cannot hold the contractor in default for delay. And also at the same time, the contractor at any time can have a delay analysis using whatever risk he wants, any schedule he thinks is appropriate. I think إنها typically speaking in our projects مش بيحصل أوي موضوع إن ما يكونش في schedule. I never came across that. لكن بيكون في a lot ممكن ساعات sometimes the contract itself is not very specific on what is required in the schedule. And حتى fitted contracts, how many here use fitted contracts? So fitted contracts حتى in 1999, which is 2017, does not have a lot of requirements for our program. The cost of our program is very, very brief. This is actually, in my opinion, one of the short ones from 99 contracts when it comes to the program. Hossam, do you want to add something? الجيم الأولانية اللي وليد اتكلم عليها فيما يتعلق بموضوع إن المقاول ما يقدمش أصلا سكيدجول. هو فكرة إن المقاول ما يقدمش سكيدجول, أنا بس مين هنا مقاول؟ أو مين هنا؟ أنا متخيل إن في طلبة كمان بس مفيش مشكلة خالص, مفيش أي مشكلة خالص. طب مين هنا كونسلتنت؟ جميل. طب مين هنا كوست إنجينير أو كوست كونسلتنت؟ طيب انت كل حاجه ده شيء رائع. طب كويس, انا اسالك. طيب بص يا جماعه, هو الفكره كلها في الموضوع يا حسين. بص انا عشان بس انت راجل كل حاجه فهتقول لي الكلام انا بقوله ده صح ولا مش. الفكره في ايه؟ انا لما بقدم سكيل او الطرفين الرئيسيين في اي كونتراكتنج relationship او اي عمليه بناء حاجه, هو الاونر والراجل اللي بيبني الكونسلتنس دول والجماعه دول بيتحط تحت علاقه الاونر بشكل ما. بس العلاقه الحاكمه او الحاجه الحاكمه ما بين الاثنين دول فيما يتعلق انت هتخلص امتى وهتخلص ازاي هو بتاع السكادجول. فلما نقول علاقه حاكمه دي تساوي ايه؟ ان شاء الله باذن الله في المستقبل الناس اللي هنا اللي لسه بتدرس او الناس اللي ايفن حتى الاول عارف الكلام اللي انا بقوله دوت. In the future, الحاجة binding في أي علاقة تعاقدية معناها تساوي كده equal حاجة اسمها liability. كلمة liability يعني إيه؟ مش لازم حد هيقول هيخش سجن يعني, بس هي ممكن حد يخش سجن. بس الفكرة إن كلمة liability دي يعني إيه؟ يعني you are submitting something you are liable to. بمعنى إن أنا لما أقدم أنا كcontractor schedule أنا liable على كل كلمة فيه. مش بس مجرد الباص او الحاجه اللي الشوتس اللي هتبقى في السكادجول ديت, انا بتكلم كمان على الريسورس اساينمنت وبتكلم على الواي اوف ريسورس اساينمنت, الحاجه اسمها الدنسيتي اوف ريسورسز, كثافه الريسورسز هتحققهم هتعمل ازاي, البرودكتيفيتي اللي عليها, البادجت بروجرس اللي متحمله على السكادجول انا لايبل عليه. في المقابل الناحيه الثانيه الاونر لايبل ان هو لو عمل ابروفال للسكادجول ده هي ويل بروفايد هيز اون ريسبونسبيلتيز انكلودد ان ذا سكادجول.
زي هيقبلوا في الحاجه قد ايه، هيظبط في الحاجه قد ايه، هيعملها قد ايه. فالناس ايه، الناس اسهل حل للريسك ميتيجيشن ايه؟ بالظبط كده، اللي هي ايه؟ احنا هنرجع دماغنا بلايبلتي ليه يا عم؟ مفيش. فالاونر الكونتراكت ما بيقدمش والاونر ما بيسالش. ما هي الفكره اللي هي تو سايدد جيمز اساسي، مش وان سايدد جيم. فبعض الحين ما بيقدمش او بيقدم حاجه لوظيفه جميله جدا وحلوه جدا. حضراتكم ان شاء الله باذن الله هتشتغلوا، والناس اللي بتشتغل اكيد عندكم حطام في المكاتب، صح كده؟ الحطام ده ينفع تفضل تديل، ينفع تفضل فاضيه؟ ما يصحش ولا ايه؟ ينفع تفضل فاضيه؟ فبنعلق عليه الاسكاب كويس. فالواحد بيقدم، يا اما بيقدم فور ذا بيربس اوف ان هو يعلقها على الحيطه، او بيقدمها فور ذا بيربس ان انا او ما بيقدمش اساسا. ففي شويه ديفنسز ناحيه الموضوع دوت. انا ده سبب بوصل حضراتكم فكره او المينتاليتي اللي بتقود الى ان في واحد قعد من 1990 لحد دلوقتي عمال يعجن في بيبر ويعيد فيها ويزيد فيها ويظبط فيها عشان يقول للناس يا جماعه معلش لما الاول ما يقدمش اعملوا الديفنسز اللي وليد هيكمل عليها بعد شويه. بس هي دي الفكره او دي الاضافه اللي انا حبيت ازودها فيما يتعلق بالجيم الاولاني. طيب دلوقتي لو اول ما قدمش سكادجول عشان ما طلبش منه يقدم سكادجول او قدم سكادجول ذات از اكشلي فيري فيري رف، فيري رف ديتيلز اون بيج اسباند بروجريس اوف ذا ورك، ناو هاو تو بروسيد وذ ذا ورك، وات ار ذا ديفنسز فور ذا اونر. ذا فيرست ديفنس ان لازم يكون في ديتيلز سكادجولينج سبيسيفيكيشنز، لازم يكون في حاجه ذات الكونتراكت اللي بتتكلم عنها وات از ريكوايرد فروم ذيس كونتراكتور، هاو ماني اكتيفيتيز، هاو ماني واتس ذا ريليشن شيبس، هاو كده يعني some details. طبعا في ال those of you who are familiar with CSI format specifications بيكون في division I think 1300 حاجة talks about the schedule requirements. بس in this case this is more technical شوية، يعني it requires exactly مش procedures بس in the schedule itself. The authors however حتى دي they caution من حاجة، don't make the requirements too كده ما فيهاش غلط ديتيلز خالص عشان ذا بروبلم اللي فيها، اند دونت ميك ات برضه اوفر كومبليكيتد عشان مش عايزين برضه الكونتراكتور يقدم سمثينج ذات از ثيوريتيكلي اكسبتبل وياخد عليها كود اي اور ابروفد في نفس الوقت مش هيشتغل بيها في السايت. سو ات هاز تو بي حاجه، لازم يكون حاجه بين البنين كده ريكوايرمنتس ذات ار سفيشنت فور ذا كونتراكتور عشان يقدم ا ريزونبل سكادجول. السكند ديفنس إنه أنا I like this defense actually. This is something that I use a lot to show it and which contractors I get into big debates مع contractors all the time فيها. إحنا بنربط التقديم schedule and approval of the schedule with the release of the advance payment. إحنا قلنا how many contractors are here؟ طبعاً كلكم متضايقين مني بقى في الحتة دي. بس let me explain. طبعاً هنا when I say نربط advance payment I mean نربط the whole advance payment or a portion of it. Advance payment with the schedule. Why? Because the schedule is يعني احنا عندنا حاجتين submitting the schedule and approving the schedule. طبعا انا عارف contractors will say طيب submitting دي احنا ممكن submit، طبعا ليه submit ان احنا approval يتعلق advance payment. Okay? We'll get to that. بس هي من مصلحة ال contractor and the employer ان يكون في an approved schedule من اول المشروع. Because في two facts يا جماعة. The first thing is that the schedule that is used to monitor the progress of the work. Right? If there is no approved schedule, you can't monitor the progress of the work. You can't say in the contractor that what's the percent complete, or you can't say for within a degree of certainty. But if the contractor has a claim, let's say after the second, third month, when we approve schedule, the first thing the project manager or the contractor, they don't have where's the baseline, where's the schedule as an approved. So مصلحة the contractor and the employer to have an approved schedule. This advance payment thing is actually يعني is an incentive for both parties to have an approved schedule من أول المشروع. طبعا sometimes بيكون في letter of award. This is لما مثلا successful bidder gets awarded the contract. بعد the letter of award a few weeks or a month, but how can you notice to proceed? In this book, the food and contractor على طول يستارت with the schedule. ما يستناش حد ما يكون في notice to proceed. This is one of the defenses, although I recognize in مثلا في الفيدد contract, the preparation of the schedule starts على طول from the letter of award. But the main point is the contractor
starts على طول from when the contract is notified ان هيكون في he's gonna be awarded the contract ما يستناش. The other thing برضو which is يعني a lot of the contractors هنا and owners actually will think this is a bit aggressive is انه يكون في milestone date for the submission and approval of the schedule. The milestone date دي is tied to the notice to proceed. يعني معنى صح if the schedule is not approved then the notice to proceed and the contractor cannot start with the work. It seems aggressive. وانا actually I would say that the owners might or the employers might not accept this after the contractors come in. لكن برضو كمان the main benefit ان يكون عندنا an approved schedule when we from day one. انا في المشروع الجامعة ده the campus the schedule was not approved before 6 months from the commencement of the project. ليه بقى؟ Because the contractor on خلاص he's the contractor starts the project and then the يقدم schedule. The schedule فيه مشاكل بياخد code C gets resubmitted by a few revision tiny code C will be and then at least 6-9 months and then طبعا اللي حصل طبعا لما the schedule was approved a big chunk of this approved schedule covered a portion that's not really planned anymore دي حاجات حصلت so that's a problem يعني حتى it's a problem for the contractor لما يقدم a claim so that's why من ضربة the schedule be notice to proceed notice to advance payment هي مصلحة everyone. طبعا actually in the paper they tell you that actually you can recommend liquidated damages associated with this milestone. So طبعا لو notice to proceed تأخر راح يأخر definitely المشروع and ممكن يكون في damages مرتبطة بموضوع المايلستون ده. So it's a very serious issue. طبعا this is also but this is gonna down what the Maori has already and how is up in this work because the Maori طبعا they have a valid argument. They're saying طب أنا I can submit the schedule ماشي بس أنا بتعقدني على الابروفل الاونر بياخد تايم فور ابروفل يكون ابيوسيف وكده صح؟ بس اكشلي في حاجه ذات انا مجربينها احنا اكشلي في هيل اند اكشلي ات وركت اند اتس فيري جود هي حته بقى البري كونستراكشن سكجول كونفرنس ده طبعا احنا سمعنا عن مثلا في حاجه اسمها بري بيت ميتنج مثلا قبل ما يكون في تقديم البيتس في التندر يكون في ميتنج مع البيترز حاجة اسمها kick off meeting لما يكون في award to a contract ال contractors successful contractor بيكون بي meet مع the project manager وال owner وكل حاجة في meeting عشان نتكلم عن the procedures that is gonna happen in the project. بس في حاجة اسمها pre construction schedule meeting. What is this meeting? This is basically a workshop meeting ما بين the schedule planners بتوع ال contractor وال planners بتوع project manager وال owner ال planners بتوع ال project manager هيقولوا للكونتراكتور هيشرحوا له سبيسيفيكيشنز هيشرحوا له what is required عشان السكيدجول ده يكون ابروفد with no comments. اوكي بعدين بعدها بيحصل ورك شوبس بينهم الكونتراكتور بيقدم درافتس بيراجع من البروجكت مانجمنت تيم وكل ده ما تقدمش فورمالي السكيدجول لحد ما السكيدجول يتقدم فورمالي ويكون ابروفد اون ذا سبوت. There's no بقى يعني durations والكلام ده we found جربناها وفزت successfully in several projects. And طبعا if this happens يبقى موضوع notice to proceed انا قلت عليه والموضوع برضه advance payment is not a problem actually. احنا actually مشروع من المشاريع the schedule was the first thing that happened was approved تقريبا قبل ما letter of guarantee for advance payment was provided. So this is a very important point. The pre-construction schedule between the planners. Another is the preliminary or 90-day schedule. طبعا احنا for a project that is complicated لو فيها مثلا 10,000, 20,000 activities it's probably very difficult to submit a detailed schedule within 30 days زي ما معظم ال conditions require. بس الحل بتاع الموضوع ده احنا بنجزء الschedule ده على 2 parts. واحد بتاع ال first 90 days of the project والتاني بتاع the remainder of the duration of the project. In this case, when adding the preliminary schedule within the 30 days, بعدين يحصل له approval, بعدين بعد 30 or 45 days, adding the schedule for the rest of the project. So now we go to game number two, and this is شوية a bit لسيمة شوية, and this is called the phony early completion schedules.
And basically what it involves is it's developed from a contractor, they bid for a certain duration. They have tender documents, say مثلا المشروع is 15 months. But the contractor actually in his bid, we have an حساب على 15 months. However, لما المشروع يكون during the course of the project, the contractor يقول, he realized that أنا ممكن أخلص بدري. So then بقى يقول للمالك, طب اوكي, أنا هديك an early completion schedule. فيديو له early completion schedule, بعدين يقول له, طب لما يحصل a problem, مثلا something that impacts early completion, يقول له, sorry, أنت كده أخطيني على my early completion, فأنا عايز additional cost وتعب, أنا ممكن أخلص بدري. اوكي؟ same thing, برضه ممكن يكون الكونتراكتور bid on هو أصلاً شغله كان على ال original 15 months of the project. لما ده اشتغل عمل حاجة اسمها acceleration schedule. فقال الكونتراكتور أنا هخلص يا دوب على 15 بس أنا ممكن أحط additional resources وأخلص بدري. طبعاً acceleration دي معناها هيكون بقى فيه فلوس و compensation على additional resources دي. And in the same, by the same token, لو حصل any order delay ولا حاجة يقول له معلش انت كده يعني my accelerated schedule انا كده عايز compensation زيادة بقى عشان اتأخرتني على my acceleration schedule, my early completion schedule. طبعا الحتة in blue دي I added it because this is not in the article, but I just wanted to say that this is, when is this applicable? It's applicable بالذات لما يكون في contract فيها اسمها bonus for early completion. Sometimes في clauses بتقول لك ان contractor ده هياخد في بونص وانت خلصت early. طيب فدي actually drives contractors to يقدموا بقى early schedules دي. طبعا this is when it's mostly applicable, يعني بيحصل فيها a lot of disputes and claims, عشان كده حته البونص for early completion دي لما الاونرز بيستخدموها normally احنا we advise them to take caution في الحته دي يعني. Now, the early completion schedule دي هي اسمها phony, because actually it's not real. Well, the contractor did not actually bid for an early completion. The contractor bid for the normal duration of the project, they must say 15 months. بس بعد تراها لي بقى بعد كده during the course of the project to يعمل بقى those two tactics, يخلي فيها an early schedule. And it entails artificially reducing the duration of the schedule that is approved. Okay? And زي ما انا قلت, it provides the contractor the opportunity to claim حتى لو هيخلص في normal completion date. يعني خلاص هو 15 months, هيخلص في 15 months, لكن هيقول انا عايز compensation. طبعا زي ما قلت, especially في the bonus of early completion clauses, this is where it's very prevalent يعني. And طبعا the main argument in the but for the delays of the owner and قلت هخلص early. So بقى دي فيها several defenses. The first defense is that المفروض the employer has prepared a realistic schedule from day one. طبعا لكن اللي بيحصل in practice ان احنا مثلا في tender documents, في RFP that is prepared. للأسف حتة the schedule دي is not given اهتمام by the owners. كل الحكاية الاونرز, يعني الاونرز هم المفروض actually they are the, هم أكثر ناس عارفين when they need the project to be completed and when ممكن يتضرروا or يكون في harm if it's not completed on time. بس however الحتة دي يعني تحط any completion date ومالوش backup, مالوش مثلا detailed schedule. ف what this defense is ان الكونتراكتور الاونرز المفروض ان اصلا مجرد من التمبلت documents, drawings or specifications تكون prepared, لازم يكون في preparation of a detailed realistic schedule from the owner side. طبعا الاونر ده لو هو hired a project management consultant, but this consultant prepares this schedule, the schedule ده هيكون used by the owner as a reference when arguing, okay, this is the realistic duration of the project. دي اللي انا ممكن احطها في tender documents. وعشان لما يحصل ده حصل مثلا say موضوع early completion schedule دي, the owner knows what's a reasonable completion in the first place. It's not just in how the ممكن يكون ال date provided in the tender documents ما هو قوي مثلا في براحة early completion. So what is the realistic completion date? The other defense اللي هي the joint ownership of float. طبعا throughout the past decades
دايما كان في this argument على اسمها ownership of the float. طبعا I think you all know what the float is. وحتى برضو the students هنا برضو know what the float is. بس أنا just say very briefly هي لما the float is البرامج اللي موجود في الactivity أو حتى ساعات في أمريكا اسمه slack time. The additional time الموجود before an activity becomes critical. So it's like a buffer كده. Once it's consumed, then the activity becomes critical and impact the critical path. What's the problem of this float? They feel she has ownership of the float. Because basically the contractor had them a baseline schedule, we have some activities via float معين. But the contractor يكون عايز إنه لو حصل تأثير للفلوت ده بسبب not due to the contractor, due to the employer, هو عايز to restore the same مراح back to its initial state. مش عايز يتأثر, عايز يكون عنده the same, مثلا هو 5 days before it becomes critical, عايز to maintain this amount of days. The contractor will say, لا أنا I own the float because أنا عايز أنا حقي إن أنا أكون restored in the same position I was before أنت تأثر عليا. On the other side, the owner will say, I own the float because the float is not the critical path. يعني, you're not late. I own the float because this is حاجة that did not affect the critical path. الحل للموضوع ده المتفق عليه at least the states وكذا هو واحدة حاجة اسمها joint ownership of float. Not just the states actually, this is international. And this float is really a project management resource. Whoever استخدمه first, it's his or hers. Okay? So that التوقف. And so what the author is gonna suggest is you could be a clause in the contract for joint ownership of float. And this is what the clause looks like. It basically بتقول يعني in this float is within is for the exclusive use or benefit of either the owner or the contractor. It's not for the exclusive use, but it's a jointly owned expiring project source available to both parties. So whatever comes there, it's a first come first serve basis, basically this float. But other than that, besides موضوع early completion, عشان the contractor is not going to say أنا كنت هخلص early, but for that خلص early, طب أنا عندك float, أنا الله مش مشكلة, there's no problem. The completion date نفسه مش affected. ودي برضه أهمية the first sentence اللي موجودة هنا في الـ clause ده. The second defense, أو third defense, في حاجة اسمها no damages for delay clause. حد سمع عن المصطلح ده before؟ محدش, okay؟ في الـ States, this is actually a very well-known clause, or very contentious clause with courts. What does it say? It says إنه لما يكون في delay for the project, the delay that is purely an employer delay. The employer delay the contractor. الحالة دي في clause في contract بيقول إن the contractor is entitled to time but no cost whatsoever. That is no damages for delay. Well, actually, it's so contentious that in a lot of courts in several states, اختلفوا في الموضوع ده, ففي courts قال لك this is unenforceable. They don't enforce it. وفي states تانية they enforce this clause. Until this day on the clause that. So, how does this apply to early completion schedules? Basically, يعني in لو the contractor at them خلص early, because of the ownership of the float provision, فبالتالي the contractor is not entitled to any compensation because خلص early. Okay? And actually, this is a sample of the clause that is in the article. And as you can see here, the contractor is entitled to any damages for a delay which impacts it's only entitled to compensation or it only impacts the project's critical path and consumes all the available float or contingency time available and extends the work beyond the contract completion date. So actually, the emphasis here is on the contract completion date, which on the early completion date. This is the ahmiyat, this kind of defense. Now, the other defense is another clause, it's more reduction of contract duration. We have a clause that entitles the employer to reduce the duration of the contract. So if you clause that the contract, when I'm an employer, I can reduce the duration of the contract. And if the employer reduces the duration of the contract for any reason, I fish additional compensation to the contractor. Another clause
is the owner credit for field overhead associated with early completion. طبعا احنا عارفين ان لما normally لما contractor بيكون في a delay claim بيكون معاها a cost claim, prolongation cost. Prolongation cost دي بتتقسم لحاجتين, field overheads and home office overheads. Okay? ف what this is saying ان والله لو project هتخلص early يبقى كده في الحالة دي ممكن ال owner يعمل a deductive change order أو deductive variation ينقص منها reduces فيها ال field overheads. So it becomes a deductive change order. And basically the clause that بيقول ان هيكون ال employer is entitled the change order that, however, the exception. Is that hustle if the contractor can prove إنه actually he bid on an early completion schedule, in that case مفيش مشكلة, يعني that ما ينفعش هو يعمل deductive change order simply because the contractor's schedule أصلا كان مبني على a early completion, فبالتالي ما كانش فيه this extended field overheads in the first place, فمش ما يستحقش contractor manager إن هو ينقص this portion. بس the authors they caution, بيحذروا إن this should be used with care because ممكن جدا ان الكونتراكتور يقول لك كده خلاص في كلاس زي ده, why should there is no incentive for me انا خلاص ان بدري, why they اخش في this hassle. فلازم تكون used cautiously and with care and only on the condition in fact it can be proven beyond a shadow of a doubt انه الschedule المقاول based عليه الزبد بتاعه كان early. Another defense is the escrow of bid documents. And this is an interesting concept. So what it says is basically that the contractor, the bidder, يعني, بيقدم his bid, طبعا successful bidder, the bid documents بتاعته is signed بتكون بتحط under the possession of a third party. يعني مثلا بتخش مع المالك بتكون مع a third party, the party ده بيحفظ these documents لحد the duration of the project, and then لما contractor and owner need these documents عشان مثلا say a certain claim, عايزين نعرف what the contractor was مثلا what he took into account during the tender stage, in that case they go to this third party and يبصوا على the documents دي and they can then assess the claim or prepare the claim. So as I mentioned, the third party, and it allows the owner to review the claims associated with the manner in which the project was bid on. In this case, the manner in which the project was bid, هي موضوع, was it based on an early schedule, completion schedule, or was it based on schedule العادي, he bid, هو وقت بعد الغالب بيخلص early ولا لا. طبعا دي طبعا السؤال موضوع, is it early completion ولا لا, from the start. This is another defense, interesting concept. I doubt any هنا حد سمعها before. It's not a bad float requirement. Okay? Now what this requirement is إنها بتقول إن والله طيب إحنا قلنا في joint ownership of float مش كده؟ الكونتراكتور والأونرز jointly own the float, اللي gets there first ياخدها. Okay? However, what if one of the parties عرف يسيف on the float؟ مثلا say في float وهو عمل time saving in a certain activity. فدي is basically كأن مثلا كل حد عنده an account in a bank, okay, بس this is a float account. مثلا خلاص you can see مثلا the owner saved 5 days حاجة معينة, فالowner كان عنده 5 days, the contractor saved 3 days, أو the contractor عنده 3 days, بيتحفظ the amount of float that is saved for each party وبيحصل a record of this at the end of each month. Okay? So this is basically what it says. طبعا only the float that is saved هو اللي بالبنك ده, مش الفلوت اللي هو شيرد, مش اي فلوت تاني. إذا حصل saving فعلا يبقى that means إن ممكن يتحط في حساب كل حد الفلوت بتاعه. And طبعا الحاجة الصعبة في الموضوع ده إن this requires the agreement of both parties. And federal employer or contractor must agree حصل مثلاً الفلوت ده was saved, that was saved because of you, a contractor, you, a owner, وكده. So,
طبعا this would be very very useful في موضوع انه موضوع early completion ده because كده we know the clothes the saving اللي كل حد يعني اذا مثلا the owner عطل الكونتراكتور 20 days وهو عنده a bank float of 15 days so كده في delay only 5 days هو حاب يستخدمه يعني okay so like بالظبط زي فتح حساب في بنك so this is an interesting concept. Okay, now we go to the third claim, which is a brief, which is called the after the job but for schedule. But basically, what happens the contractor بيجي في آخر المشروع خالص ويروح يقدم delay claim يقول فيها إنه والله يعمل comparison بين the as planned schedule اللي هو what he planned to do for drastically to work وبين the as built schedule دي اللي هو schedule constructed purely from the actual events in the project. Okay, it has no critical path. It has no. It's just a. It's it had a based it's constructed from the records. Okay, so in this case, ما كانش في as built schedule for على مدار المشروع بس في contractor يجيب claims consultant وراح عامل ده حاجة اسمها اللي هي as built مقابل but for as built as planned but as built بيعمل حاجة اسمها but for schedule. Basically هي ملخص بتاعها but for your delays, your employer, I would have achieved my planned schedule. Okay? طبعا مشكلة الموضوع ده ان زي ما قلت there was no as built schedule اصلا على المشروع فاللي بيحصل ايه ان الفيلم بساطة ده بيجي بيكون creative وهيعمل this schedule that serves the interest of the contractor and that is based purely on the contractor's own records. Own records دي ممكن ما تكونش complying اصلا بالschedule updates اللي كانت موجودة في المشروع and he had them that claim. So what's the solution to this? Simply, the solution is to have the as-built CPM submittal condition precedent to the retention release. طبعا احنا we all know ان في حاجة اسمها retention في construction contracts and then بيكون في a payment that is retained from the invoices of the contractor. Normally this would مثلا say 10%, 5% بتربع على taking over certificate and or the substantial completion of the project and the remaining 5% بتروح في final بدنا في floor 4 2 مش كده okay so in that case the نحط بس initial requirement as a condition precedent عشان تطلع taking over at the substantial completion in the requirement دي and the contractor must submit as built schedule. So the contractor أول المشروع يقدم الـ as planned schedule في آخر المشروع يقدم الـ as built schedule. الـ as built schedule ده برضه بيكون reviewed وكل حاجة verified by the employer. Once it is approved كده we have a detailed record of how the project was executed فعلا. And then طبعا having this as built schedule is a huge benefit for both the employer and the contractor عشان لو حد يروحوا claims و disputes حصل arbitration وحاجات زي كده يبقى حتى متفق عليها على هذا فعلا the project was executed. This is used by expert analysts عشان يحددوا what happened, what was the cause of difference between the actual schedule, what actually worked in the project, and the planned. Yes. Because كل activity في schedule one ليها reference ليها document reference. الكلام ده planned صح؟ لا ده ما فيهوش قوي دي كل activity ال actual start, actual finish, actual start ده ليه document, actual finish ليه document. فما فيهوش خلاف بين actual and entire schedule زي ده you need a whole load of supporting documents. But this is actually more objective. بس ده is فعلا مهم جدا for actually ده هيوفر تكاليف delay analysts because the delay analysts دول فحب things زي ده يعني مثلا في a delay analysis اسمها as built versus as planned you use the time you use the schedule حاجة اسمها but for the collapsed as built but it's based purely on the as built schedule أصلا it's a form of claim delay analysis فتخيلوا أصلا أن the parties have already agreed to an as built schedule فدي it goes a long way in analyzing claims بعد كده
So as I mentioned, the schedule assess the record straight, the VA particular, and also as I mentioned, the note that this schedule does not have any critical path or logic per se. It is based purely on the documentation of the project. With that, I will give the floor to Hossam. طبعا حسيته بمدى الابداع اللي كان في السلايدز اللي قبل كده ومدى الابداع اللي كنتوا متوقعين في السلايدز اللي بعد كده ماشي فهي دي مدى الابداع اللي ان شاء الله هنكمل بيها بقيه السلايدز اوكي حد تاني عايز طيب ثانك يو فيري ماتش وليد كان الموضوع تقيل جدا فعلا ودسم وفي معلومات كتير وطبعا تقريبا وليد تكمل ربنا يزيد في علمه وكمل علم اللي عنده يعني ادى شويه حاجات جميله جدا متعلقه بالموضوع وطبق مهم انا بقى الجزء الهندسي الجزء اللي بقى اللي هو بعد الرجعية فاحنا هنبدا بالصوره اللطيفه ديت حضراتكم ان شاء الله باذن الله الطلبه او الناس لسه بتدرس خش خد في السوق في ناس اوريدي في السوق في ناس فريشز في السوق في ناس اوريدي في ناس بتحاول تدخل السوق يعني احنا كلنا كوميونتي غريبه كده في الشغلانه اللي احنا بنشتغلها دي فكل واحد فينا عنده تارجت معين وعنده اتيتيود معين او عنده هيدنج حاجه معينه عايز يعملها في الستيب اللي جاي. مشكله العلاقه التعاقديه او العلاقه التراكشن الماشيه في الكونستراكشن اندستري انها unfortunately worldwide حتى tended somehow انها بقت حاجه زي كده قطه بتجري ورا فار مش I intentionally didn't define مين القط ومين الفار الحقيقه وال schedule is موضوع مهم جدا او schedule is a very hot topic فيما يتعلق بالconflict والdebates اللي بتحصل ما بين الowners والcontractors during اي مشروع كويس فالموضوع وصل لمرحلة ان في واحد بحجم جيم زاك ابتدى من 1991 او 90 يصدر حاجة اسمها Construction Games. انا حقيقة سألت سؤال كده Is the word games the right word term to use when games not serious? Then what is the adequate term to use? ليه game او ليه اخترنا كلمه او هل كلمه جيم صح ولا مش جيم صح او المفروض ان احنا نقول انها جيم فعلا هل هي اذا ريل جيم ناس داخله بتلعب على بعض او بتتعامل على بعض حد انا بيعرف يلعب كوره بيلعب كوره انا بعرف العب كوره بس من غير فلوس بس يعني حد هنا بيلعب كوره طيب هل ينفع بعدين على ترابيزه بوكر بوكر دي اتس فن الغش فن اللعب على الله فاهم صح ولا لا فاحنا على التاني فاحنا قاعدين على ضرس كلنا بنحاول نتخمن بان احنا نضحك على بعض صح كده حتى موافقني تاني من الناس اللي بتلعب بوكر الناحيه دي ما حدش من الناحيه طيب فما ينفعش بعد على ضرس بوكر وتقول لا معلش ده غلط لا لا ده مش اسكال ده مش عارف ايه ده مش دعوه لعدم الاتكاليتي في الموضوع انا بتكلم على ان احنا هنبقى قاعدين على ترابيزه او قاعدين على شغلانه او قاعدين في مالتي مليون بعض الاحيان مالتي بليونز بروجكت وبنتكلم في اطراف بدوكيمنت وبتكوميونيكيت وممكن اطراف تقعد تخش المشروع تبقى خمس مشروع ما تشوفش بعض اصلا يعني من الاطراف الجميله الموجوده معايا انا مهندس حكيم عجازي مثلا مهندس حكيم عجازي انا اعرفه من 2011 في مشروع كنا احنا كتيم فيه 13000 واحد ففي ناس فعلا ليترلي دخلت المشروع وخرجت منه ما شفتش تانيين يعني كنت في المشروع ده مش المفروض ان انا كنت اعرفه بس انا حتى كنا في نفس التيم عارفين بعض فهي الفكره ان لما بنقعد في حاجه زي كده في تاكتكس بيابلايها الطرفين عشان في الاخر يحسنوا ده الهدف يحسنوا دي تو امبروف العلاقه التعاقديه ما بينهم. اتس نوت ا جيم هم ممكن يكون بيتعمل يعني اصل في ناس ممكن حد يترجمها الاعيب. الاعيب دي از ذا باد وورد اوف جيمز او باد ترانسليشن اوف جيمز هي اكشن مش الاعيب هي مجموعه تاكتكس بيحطها الكونتراكتور ويحطها الاونر او يحطها اي حد عشان يعرف او يحسن البروفيت او البنفيت اللي هي جايه له من المكان ده يعني انا كنت داخل مشروع داخل ايه داخلين يا جماعه مشروع لا مش بتاكل عيش طبعا اكيد اساسا بس يعني داخلين ليه مشروع اكيد عشان تاخد بروفيت في نفس القصه الاونر بيبني المشروع ايه عشان هو ديفلوبر فهياخد بروفيت في يوم من الايام او ايه
كويسه رايت. فهي اديت فكره الجيمز او النقطه اللي متعلقه بقصه الجيمز. احنا عندنا انواع كتير من السكيدجولز لازم نتقبل احنا بنتكلم في اي نوع عشان نعرف هل ينفع نلعب عليه ولا لا. ماشي ينفع عندنا سكيدجول بيبتدي في الاستراتيجيك ليفلز لازم تدلبر من ليفل ماستر ليفل. الفكره كلها ان احنا او السكيدجول اللي احنا بنتكلم عنه مرات لورا الليفل ده لازم يكون فيه الليفل اللي بيقدمه من الاول وبنبتدي نستعمله از اتول لمونيتورنج المشروع. فهي دي اللي احنا بنلعب عليه الجيمز اللي بنتكلم عليه الجيمز اللي بنتكلم عليه كويس. فاميليا مع الكيس اللي انا عايز اوصلها ولا شباب؟ انا عايز اوصل ان احنا it's not about playing with each other, it's only about ان احنا كل واحد بيحاول يبيت the best benefit of الشغلانه اللي هو بيشتغلها من البوكر اللي احنا بنلعبه كويس. فهي دي الفكره. احنا عندنا شويه جيمز جيم قدمها في البيبر بتاعته. انا كوتنج صنع حاجات بقى ايه صنع حاجات كده عم بحط شويه حاجات على السلايدز بس انا عايز اقول لكم احنا فار احنا مين احنا بتوع السكيدجول ماشي. انا اصلا الباك جراوند بتاعتي مش يعني الباك جراوند اللي دخلت بيها المانجمنت از بلاننج سكيدجولينج وبعد كده طور الموضوع للبروجكت كنترولز وبعد كده طور الموضوع للبروجكت كنترولز مانجمنت وبعدين ريسك مانجمنت وديلي اناليسيس بعد كده وللاسف اتخذت قرار قريب ان انا انقل بروجكت مانجر ومش هعمل كده تاني ماشي. فهي الفكره الموضوع دوت او الباك جراوند اللي احنا داخلين بيها السكيدجولينج في عمليه حل الجيمز او حل الحاجات اللي بتطلب كتاكتكس للتحايل او اظهار ما هو او اخفاء ما يجب اظهاره. احنا موضوعنا ابسط بكتير قوي من جزء الكوره ماشي. يعني انا اظن ان ال 19 جيمز اللي في البيبر كويس الفيري سكيدجول ريليتد فيهم حوالي 10 ال 10 دول ممكن تكنيك واحد بس يحل 8 منهم. ديفنس واحد بس من ممكن يحل 8 من 10 متخيلين؟ والديفنس انا حتى هتلاقيه حاطه دايما بعلامه مميزه شويه. ففي اشهر حاجه في الدنيا ايه؟ مين بقى معلش مين بقى اول تاني هنا؟ انا بس عايز اقلبها جروب سيشن ثيرابي شويه. جروب سيشن ثيرابي بتقول ايه؟ اترفض لكم اكتر مره اترفض لكم فيها سكتشول كم مره؟ يعني اكتر ريبيتنس بتاعت رفض سكتشول كان كم مره؟ طب بصوا يا جماعه في شويه ناس من البي ام سيز هنا بستنوهم بره ماشي ممكن تخلصوا منهم القصه دي. فالفكره في ايه؟ انا ككونتراكتور انا ايذر وي لايك ات اور نوت وي هاف ذا ابر هاند على المشروع. فانا اللي بعمل السكادجول اللي بقدمه اهو يا جماعه انت الصف اللي في الثلاث دول بي ام سي ماشي. فهي الفكره هو بس فالفكره في ايه؟ ان انا ككونتراكتور انا بقدم سكادجول فوارد جدا انا لو تفيدني سكادجول مره واثنين وثلاثه واربعه وخمسه لاسباب كتير انا قلتها في الاول قلت واحد فيهم في الاول اللي هو فكره ان انا ام سبمتنج سمثينج وخايف اخد اللايبيلتي كويس. فانا ممكن اعمل ايه؟ ممكن اقدم حاجه اسمها انادكت سكيدجول. يعني ايه؟ اقدم سكيدجول فيه مشاكل انا شايف ان هو مش كويس البي ام سي شايف ان هو مش سفيشنت ناقص حاجات ناقص مش عارف ايه. كلمه انادكت سكيدجول دي از اجيلي وورد. يعني ايه كلمه جيلي وورد؟ معلش شاركوني بس بالموضوع عشان انا لسه خارج معايا. يعني ايه جيلي وورد؟ مطاط يعني حاجه كده يعني ايه ده ايوه يعني مش يعني لو انا مش عاجباك مثلا ممكن ده يبقى انا ممكن مثلا السكادجول معمول بسكر زياده ملح زياده استوى زياده ايه انادكت انادكت. فانادكت بترد عليها ان انا بقدم سكادجول لم يوفي مجموعه ببساطه كده سكادجول ذات هاز نوت فولفيلد سم ريكوايرمنت موجوده او بين الاونر فيما يتعلق بالسكادجول اللي المفروض يقيس البرودكت بتاع المشروع دوت ماشي كده؟ اوكي يا جماعه؟ اوكي؟ طيب مين اللي يقول او بناء عليه ريفرنس ايه؟ فالمفروض ان اللي يوقع الموضوع دوت ان يبقى في حاجه اسمها ديتيل سكادجول سبيسيفيكيشنز تشمل بقى مينيمم نمبر اوف اكتيفيتيز كونتراكت بروجكت مانجمنت انفست اي يعني شبه الازرق اللي تحت دوت كونتراكتورز بروجكت مانجمنت انفولفمنت يبقى الكونتراكتور عنده تيم بروجكت مانجمنت بيشتغل في الشغلانه ديت اونرز بي ان سي انفولفمنت الاونر اللي عنده بي ان سي بي انفولف في الموضوع دوت. الفكره كلها ان احنا عايزين اولا نحط ريفرنس احنا عايزين سكادجول ازاي و امتى هيبقى السكادجول ادكويت وامتى هيبقى السكادجول انا ايه حد جاب البيج فايف فات
في برنامج في كونفرنس كده بعمل اسمه بيج فايف، كان في برزنتيشن كان ليا سعادتي ان انا قلتها. كنا بنتكلم عن سكادجول سيستم، اكسبلورنج سيستم اتعمل فروم سكراتش لمجرد ان هو يحل المشكله زي دي. السكادجول في 65 بوينت كده لازم تفلفل 65 بوينت دول عشان تاخد شوت معين بيقول لك السكادجول عامل ازاي. فدي جيم نمبر 4 في الاثنين دول شبه بعض بالظبط. في تو جيمز ريليتد للسكادجول برضه وهما الاثنين محطوطين في نفس السلايد لان هما الاثنين شبه بعض. وبيحلها على فكره نفس المشكله ديتيل سكادجول سبيسيفيكيشنز. ايه القصه او ايه الموضوع؟ انا كراجل كونتراكتر بقدم سكادجول بقول فيه انا هشتري الحاجات او هشتري الماتيريال اللي هقدر ديليفر في المشروع يوم كذا. وفي حاجات هيشتريها المالك يعني هو اللي هي مسؤول عن توظيفها او يعمل لها بروكيرمنت ويجيبها في السايت دي المفروض توصل يوم كذا. الحاجات دي لو ما وصلتش ايه اللي هيحصل؟ مش هشتغل. يعني this is the only risk that cannot be mitigated ان انت جاي تركب الكراسي والكراسي ما تجيش كويس، فانت ما تقدرش تميتيجيت الحاجه دي. انت في السبيسيفيكيشن بعض الكونتراكتورز او بعض الناس بيحاول يا اما يخبي الحاجه دي لاسباب ان هو ما يجيش اكونت انت ادي ليه، ولو المالك اللي هيجيبها يبقى دي بوتنشال كلينز هيشتغلها المالك او هحط عليها المالك او هيحط المالك في كورنر ويقول لك انا عايز منك كلمه عشان انت ما قدمتليش كذا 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 كويس. فتاني لو في الاول وقفنا وعملنا ديتيل سكيدجول سبيسيفيكيشن بتقول ان انت هتقدم دوت وتقدم دوت وتقدم دوت ديت هتحل المشكله من اصلها. لو عملت حاجه اسمها نو اريا نو اريا بلان دليفري ديتس عشان الايكويبمنت تيجي انا حاططها في الشارت بتاعتي في الاول هتحل المشكله دي. لو حطيت سكيدجول اند فور امبلوير فينش ايكويبمنت يعني انا كامبلوير مش ملتزم بالحاجات دي في تواريخ معينه، انا ملتزم في ويندو رينج هوصل لك فيه او هدليفر الحاجات دي هتحل احد المشاكل. انا بتكلم في السيبر بروكيرمنت سكادجول. في بعض الاحيان احنا لما اشتغلنا في مطار القاهره احنا كنا من التيم اللي اشتغل في مطار القاهره الدولي تيرمينال بيلدينج 2 اللي سافر منه. احنا لما اشتغلنا في مطار القاهره الدولي تيرمينال بيلدينج 2 كنا عاملين سيبر بروكيرمنت سكادجول. احنا قاعدين متفقين طبعا اتفقنا في نص المشروع ان احنا هنعمل شارتس على جنب كده او بلان على جنب فيها البروكيرمنت اكتيفيتيز وهتنزل امتى وهتيجي امتى، ده بيتابديت ان بارلل مع السكادجول ابديت كويس. عندنا جيم لطيف قوي اسمها failure to include contractor schedule milestones. failure to include contractor schedule milestones constraint. failure to include contract schedule constraints. ايه failure to include؟ يعني ايه constraint؟ اللي عارف يعني ايه كونسترينت خير وبركه، اللي مش عارف يعني ايه كونسترينت يعني يبقى شيء محدد معين بيتحط في السكادجول بيبقى بيبايند الطرفين بيربط الطرفين فما بيحطهاش في السكادجول. زي ايه؟ زي ايه؟ اول حاجه الليفلز اللي احنا قلناها. طيب ال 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 انا هحكيها لكم كده في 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 شكل كيس حصلت لنا. احنا كنا شغالين في المغرب في طنجه في مشروع ترمال كونتينر كويس، وكان المالك بيقول بورت مينا يعني مينا اللي هو تيرمينال كونتينر فيه بيبقى حاجه على البحر كده بتنزل السفينه بياخد منها الكونتينرز ويحطها هنا ويشوهها تاخد تيجي التراكس كبيره تاخد الكونتينرز وتديها وتوديها فين ما هتوديها يعني كويس. فاحنا كنا شغالين في المشروع دوت وكان في بدايه البريبريشن بتاع السكادجول المالك بيقول انا محتاج اشغل البورت بتاعي على 3 بوتس ومحتاج ان انا عندي مجموعه شيبمنتس لايتمز انا هجيبها لك هتوصل في حته معينه. الايتم دي لما تنزل لازم تبقى بتشتغل بنظام بلاج اند بلاي. يعني ايه بلاج اند بلاي؟ يعني انا مش هخزنها هجيبها كده اركبها كده حاجات عملاقه جدا. كان المفروض يتحط وعمليه التشغيل هتبتدي على مراحل معينه تفلفل شويه حاجات. فانا اول حاجه قلنا طبعا الهيل سكادجول سبيسيفيكيشن هنا متكرره هنا بنتكلم في نفس الحاجه. انتر كونتراكشن مايل ستونز احنا حاطين مجموعه مايل ستونز داخليه جوه السكادجول عليها الكونسترينت دي. انت عايز ده كمان 3 اشهر هنوقف هنا 3 اشهر والمايل ستون ده عليه حاجه اسمها الكوانتيتي دامج سبيسيفيك كونسترينت سيكونس. ده برضه نفس القصه اللي بترفلكت على السكادجول ان الحاجه دي هتوصل لازم تتخزن بشكل معين تخش بشكل معين تنقل بشكل معين من الدعم في تواريخ معينه. دي از انذر ديفنس جوه الحاجات. الحاجات دي كلها بتتحط في يا اما في السكادجول سبيسيفيكيشن يا اما في العقد.
في حاجات او في جيم تاني او دهت التاني هما اللي كانوا مرتبطين بالبعض. انا كونتراكتي بس انا هحط نقطه كده ونتكلم كاتيتيود كونتراكتي. انا كونتراكتي مصلحتي او المفروض حد يتدخل في ترتيب الشغل بتاعي ولا لا؟ يعني انت لما انت قاعد في ميتنج كده تخيل نفسك كونتراكتر قاعد في ميتنج والراجل بيقول لك انت المفروض تعمل ده قبل ده وده قبل ده وده قبل ده، هل هو من حقه يعمل حاجه زي كده؟ لا مش المفروض. المفروض كبيست براكتس لا. في بعض الاحيان بيطلب فيها حاجه زي كده. يعني ايوه السكادول مين اللي عمل غلطك؟ غلطك الكونتراكت صح كده؟ هل حد يقدر يجي يقول لك لا السيكونس ده معلش غيره دلوقتي هدي مكان دي؟ لا ده انا بساله ده سؤال. يعني انت ما دام انت حطيت سكادول وحاطط فيه سيكونس معين انا لو ما ينفعش من غير سبب كده اجي اقول لك غير السيكونس ده. اذر وايز هتقدر تقول عليا خلاص مش انت اللي حطيت السيكونس انا اعمله كويس؟ طيب في بعض الاحيان انا كراجل براجع بشوف ان بعض الكونتراكتورز كان بيحط حاجه اسمها بريفربل لوجيك وحاجه اسمها سيكونترينج اوف لود. يعني ايه الكلام ده؟ يعني ايه ببساطه؟ انا بعمل ايه؟ انا بحط لوجيك يخلي السكادجول او يخلي السكادجول اي لعبه في اي تغيير فيه او اي حاجه ممكن تحصل فيه هتامبكت بديلي. بحط لوجيك يديني شويه حاجات ان براكتيكال. يعني ايه؟ يعني كان بنبقى قاعدين في البروجرس ميتنج بنراجع السكادجول فانا بقول له بص انت السكادجول بتاعك انت اللوجيك اللي انت حاطه ده بيقول ان انت عندك 15 اريا شغاله فول سيلينج في نفس الوقت. ايه فول سيلينج؟ الفوق ده شغال 15 اريا مختلفه شغاله فول سيلينج في نفس الوقت. ده معناه يا شباب معناه ايه؟ معناه ببساطه مش محتاج عالم بره كده. ايه البيزك كونسبت اللي يطلع من ده؟ ده بس 15 اريا شغالين في نفس الوقت معنى كده ايه؟ ان في 15 كرو. يعني 15 كرو منفصل شغالين في 15. انا عارف وان اول فشل اللي هو يثبت لي ان هو عنده 15 كرو. يبقى الراجل ده عامل لوجيك ايه؟ مش لوجيك. يعني عامل لوجيك مش لوجيك. كويس كده؟ ايه كمان؟ اشهر حاجه في الدنيا ان شاء الله باذن الله الناس اللي داخله السوق والناس اللي في السوق اشهر حاجه في الدنيا بنشتغل عليها في الموفينج ريسورسز دي او ظبط اللوجيك دي ايه؟ الشده الخشبيه. يعني لو الشده الخشبيه موجوده محطوطه على الشده الخشبيه ده الفورم اللي بيتحط فوق بيتصب عليه الخرسانه فور ذوز هو ار نوت سيفل انجينيرز. كويس؟ الشده الخشبيه ديت لو مربوطه انا مش هستعملها تاني صح؟ ما ينفعش تعملها حاجتين في نفس الوقت اصلا. ماشي؟ فانت لو عندك السيكونشال لوجيك او البريفربل لوجيك اللي انت حاطه اللوجيك اللي انت حاطه بيقول ان هي هتبقى في 15 وحده و20 وحده مربوطين لازم يبقى عند حضرتك ما يثبت وعندك 15 او عندك 15 واحد 15 شده موجوده افيلبل عشان تشغلها بنفسك. اذروايز انت بتتكلم في حاجه اسمها بريفربل لوجيك او مش حاطط لوجيك مش منطقي. فاحنا بنتكلم بديتيل بيحل المشكله دي. وفي بعض الاحيان بيبقى في انفولفمنت للسب كونتراكتور بارتيسيبيشن عشان تحل القصه دي. مش كل الريسورسز تحت ايد الكونتراكتور. في بعض الريسورسز بتبقى جايه من سب كونتراكتورز. فانا بشتغل على سب كونتراكتور بارتيسيبيشن ريكوايرمنت خاصه ان انا ممكن ادخل السب كونتراكتور واساله ايه الخاصه؟ عارفين يعني ايه سب كونتراكتور يا جماعه؟ حد مش عارف يعني ايه سب كونتراكتور؟ سب كونتراكتور ده الكونتراكتور الرئيسي بيجيب من تحتيه كذا حد بيشتغل شغلات معينه. فلو هو مش انفولفد لو هو يعني بيتكلم في لوجيك محطوط وهو امبوزد عليه تفصلت ولا حاجه؟ شو؟ يعني ايه امبوزد عليه؟ يعني الراجل الكونتراكتور الكبير دوت جاي بيقول لي انا هشتغل الشغلانه بالترتيب الفلاني. حلو كده؟ ماشي؟ لقيت السب كونتراكتور بيشتغل بترتيب تاني خالص. ده امباكت ولا مش امباكت؟ ده امباكت. محتاج ايه؟ معناه ايه؟ ان في كوميونيكيشن جاب حصلت ما بين الاثنين. ففي بعض الاحيان في الحاجات الكريتيكال في مطار القاهره احنا عملنا القصه دي فيما يتعلق بحاجه اسمها الباكج هاندلنج سيستم. حضراتكم لما بتسافروا مين سافر بره قبل كده؟ مين ركب طياره قبل كده هنا؟ ماشي؟ اللي بيركبوا طياره بيعملوا ايه؟ بيخش بالشنطه على البوردنج باس يحط البتاع يحط له ليبل كده والشنطه دي ما تشوفهاش تاني في المطار التاني. الشنطه دي صدق او تصدق بتمشي في مسارات قد تصل ل 200 كيلو تحت المطار. ماشي؟ فاحنا كان عندنا في المطار سب كونتراكتور مشهور اسمه فاندر لاندا. مش مشكله لازم عادي لما اقول ما فيش غيره في العالم اصلا. بيعمل الباكج هاندلنج سيستم بتاع مطار القاهره. كويس؟
الراجل ده ان اول رئيسي كان بيقول ان هو شغال او حاطط سيكونس هو شغال في السكادجول هو شايف ان السيكونس ده مناسب ليه حلو كده الراجل ده مش بيعمل حاجه غير خالص ده معنى كده ايه في بلوك ففي الحاله دي لما جينا نعمل ريفايس بيس لاين سكادجول عمل ايه طلع حاجه فندق فندق قعد معانا شوف هو محتاج ايه وطلب ايه مش عارف ايه عشان ناخد من القصه ده الثانيه القصه الثانيه دي يعني قصه جميله جدا الواحد بيشوفها اوقات كتير اللي هي سيكوينتنج اوف فلوت اللي هي بيحاول بقدر الامكان ان هو يتلاعب بالفلوت عشان يوريك حاجه انت المفروض تشوفها يعني يعني بص الديوريشن دي مش عجباني قللها شويه فابتدي اعمل ايه انتوا مجمعين انا بقول يا جماعه يعني انا دلوقتي قدمت سكادجول كويس انا ما عجبتنيش شويه حاجات داخليه في السكادجول انت في الاخر ملتزم بالكومبليشن انا ما عجبتنيش حاجات داخليه في السكادجول قلت لك ايه لا ظبط لي خلاص الخلصانه تخلص امتى ومش عارف ايه الكلام ده فانت قلت لي انا الاثنين واحد داخل قعدت تلعب في ليجو لابس وتلعب في الحاجات الداخليه بتاعت البتاع لحد ما عملت اللي انا عايزه كويس ماشي وانا انا بلانر ويعني وازم ان انا بلانر كويس لحد ما يعني فانا كنت يعني بقى يعني بلعب اي بلانر في الدنيا مش انا بس انا مش عايز اعترف اعتراف يتاخد عليا ولا وصول الحاجات دي بتتسجل ممكن اللي يسمع حاجه زي كده هو لما بترفع يرفع عليا قضيه ماشي انا اللي بتكلم فيه ان اي بلانر ممكن يوريك المشروع ده يخلص امبارح يعني احنا ممكن بلانر الشهر اللي فات هيخلص الشهر اللي فات هاي مش من حد مش هقول لك خلص الشهر اللي فات هيخلص الشهر اللي فات فهي الفكره كبلانر انت تقدر تقنع اي حد اي حاجه لو بلانر كويس ففي لعب باللاكس ولعب بالانترنال ديوريشنز والريليشن شيبس والحاجات دي فيها حاجات وفيها حاجات هيدن ممكن في مرحله الواحد اكتشفها صعب الا لو انت كنت لعيب بوكر ماشي يعني انت لو لعيب بوكر الناحيه الثانيه هتعرف تكتشف ان اللي قدامك بيلعب البوكر دي بطريقه غلط فهي هي دي الفكره في بعض الاحيان احنا لما بنيجي نشتغل على حاجه زي كده او نتعرض لحاجه زي كده الجماعه جيم زاك لما عمل البيبر انا قررت خلاص النقطه جيم زاك لما عمل البيبر والاسوسيشن لما عملت السورس بريدكشن بروتوكول بتاع السكادجول قال لك بص احنا نعمل ايه؟ احنا نقطعها خالص ماشي؟ فحطوا سبيسيفيكيشنز اجريسيف جدا جدا للسكادجول احنا بنتكلم لو تلاحظوا حضراتكم كده فوق في الالف في ايه؟ الحاجات دي غير السكادجول سبيسيفيكيشنز كويس؟ فانا لو اتكلم في الناس دي لما عملت حبت تعمل سبيسيفيكيشن قال لك احنا هنحلل المشكله من جذورها فراح حتى جيم زاك في الـ في الـ في البيبر اشار بشكل ما او اشار بصوره ما الى حاجه اسمها سورس فاليديشن بروتوكول حاجه هي اعتقد انها 7 او 6 مش متذكر الرقم بالظبط دي حاجه معموله بيقول لك لما تيجي تراجع سكادجول راجع بالطريقه دي لو حضراتكم عايزين تجوجلوا على الموضوع ده حاجه اسمها جنرالي اكسبتد سكادجول برنسبل صادره من وزاره الدفاع الامريكيه وهي اللي بتفاليديت ازاي تراجع سكادجول والثريشولدز اللي عندك عشان تراجع سكادجول حاجه اسمها جنرالي اكسبتد سكادجول برنسبل جاست جنرالي اكسبتد سكادجول برنسبل لو حد هنا سمع عن حاجه اسمها 14 بوينت سكادجول تشيك او ديسبيليتي تشيك ايه الحاجات اللي هي الجميله دي اي حد هيخش ان شاء الله باذن الله يذاكر بي اس بي او اي حاجه ليها علاقه بالاسوسيشن سيرتيفيكتس هياخد الحاجات دي وهيذاكرها بالعافيه كويس فالناس دي لما قالت ايه قالت احنا الناس اللعب في السكادجول موجود فاحنا نعمل ايه احنا نطبقه عليهم فمنعوا تخيلوا من السبيسيفيكيشن انت مش مسموح لك تستعمل اوفرلابس يعني مش مسموح لك بريك بلانس طب ليه يا جماعه هو كده انت مسموح لك بنسبه كونسترينتس مش مسموح لك مسموح لك بنسبه بوزيتيف لاكس ولازم تبقى جاستيفايد يعني هو ابتدى يحط كونسترينتس معينه عشان يمنع عليك او يمنعك من فكره ان انت تتلاعب او تعمل جيمز جوه السكيل كويس كده يا جماعه تقدر كده لا دي هي نفس الصورة كويس في ناس وفي فيردر اسمعوا ارامكو حد اكيد طبعا الناس بتشتغل في السعوديه اكيد عارفه ارامكو از ذا برايم اويل اند جاس كومباني في الميدل ايست تقريبا يعني بقى لي ارامكو اوربك وادنوك والعالم اللي هي بتشتغل في الميدل ايست الناس دي الناس دي لما بتيجي تقدم معاها سكادجول لما بيشتغل معاها فيندر او بيشتغل معاها كونتراكت وبتيجي تقول له انا هراجع السكادجول بتاعك بتريفرنس ليه الحاجات دي؟ ليه الريفرنس اللي احنا بنتكلم فيه؟ ويبقى عندهم توليرنس بسيط قوي في التعاطي مع ان انا ازود او اقل.
هو الفكره كلها في ايه؟ هو عايز يمنع يمنع فكره او يمنع ان انت تحط حاجه غير قابله للتحقق، لان حيطان المواقع مش مستحمله ورق زياده عشان بس يبقى وظيفه مثلا احطها على الحته الموقع. كويس؟ انا هكلوب بس بحاجه الجيمز اللي حطيتها تاني او اللي احنا اتكلمنا فيها دي مش وظيفتها تاني انها تحط اوبس كلمه من على الخط او ناس تقعدين مع بعض عشان يبقوا شغلهم. هي اتس اول اباوت انهانسنج كوميونيكيشن، ان هي عايز انهانس كوميونيكيشن ما بين حد وحد. الناس دي او الراجل الجيمز ده والتيم بتاعه او غيرهم من اللي عملوا حاجات كتير متعلقه بازاي تقيم سكادجول او ازاي تتعامل مع كليم او حاجه زي كده. احنا عندنا مشكله مثلا دلوقتي ما فيش حد بقعد معاه اتكلم معاه في سوق الكونستراكشن الا وبيشتكي منها مرة الشكوى اللي هي ايه؟ الاكستنشن اوف تايم كليم اللي بتتقدم، صح كده؟ صح يا صح؟ صح يا ماشي؟ ما فيش واحد يتكلم او واحد يقعد يشتكي ويقول لك ايه المشكله الاساسيه اللي احنا عندنا او بنتعامل فيها؟ اولا انا يعني في مشكله في الطرق اساسا، يعني مشكله احنا بنشتغل ازاي، وفي مشكله ثانيه في الكواليتي بتاعت السكادجول، وفي مشكله ثالثه بقى في عمليه الابروفنج سايكل. دي قصه ثانيه خالص. فهي الموضوع في مشاكل كتير بتظهر، في ناس بتبحث او بتنفست ذا تايم تو امبروف الكوميونيكيشن في الحاجه دي. فده منها اللي احنا بنتكلم فيه. اتس نوت اباوت ان انا بحاول ازنق الكونتراكت في كورنر عشان ما يفلفصش، ولا اتس نوت اباوت ان انا بحاول ازنق الكورنر في كورنر عشان ما يفلفصش. اتس اول اباوت انهانسنج الكوميونيكيشن او انهانسنج عمليه او تقليل عمليه المشاكل الناتجه عن الديبيتس اللي جايه من الموضوع ده. ان شاء الله الناس اللي هتدخل السوق وهتتفرج، والناس اللي هتخش، الناس اللي اوريدي في السوق ولسه هتتفرج برضه، ان شاء الله باذن الله احنا كنا حاليا قاعدين بنتفرج. فاحنا الناس اللي هتشتغل في الشغلانه دي هتمشي في الموضوع ده، هتلاقي فعلا ان كميه الديبيتس وتنوعها والكلاشات وعمليه الديفرنس ان اوبينيون جوه الشغلانه اللي احنا بنتكلم ديت موضوع كونترفيرسي بشكل مش طبيعي. فانت لما اطرحنا احنا القصه ديت وبناء على الدراسه اللي درسها اللي قام بها احد الاشخاص المحترمين جدا الناس زيتنا اللي هو جيمز زاك، والناس اللي حطت هو من احد اللي حطوا الار بي 3 بتاع الفورنسيك اناليسيس بتاع الاسوسيشن، وده من حاجات محترمه جدا على فكره. واعتقد ان يعني كسايد نوت ده الوقت الحقيقي ان المفروض ان الكونتراكتس بتاعت المشاريع يبقى فيها شويه تفصيل شويه على فكره دراسه الكليمز ودراسه الديلاي اناليسيس والكلام ده كله. لان دلوقتي لما كونتراكت بيقول طريقه مثلا او بيمبوز طريقه او سايلنت، يبقى انت كده بتتكلم او بتدي بلاتفورم واسع قوي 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 لفتح كتير قوي. ليه؟ لان انت لو قلت مثلا انا هشتغل تايم امباكت اناليسيس، ما هو في تسع طرق اسمه تايم امباكت اناليسيس، انا واحده فيهم. كويس؟ لو انت جيت قلت ما قلتش حاجه خالص، فاذا كل الطرق صح وكل الطرق غلط في نفس الوقت. يعني مفيش حد فكره ان انا لحد مفيش حد يعني بحسب الناس اللي عندها الجراءه لما يشوف طريقه مثلا امبلمنتيشن تايب ديلاي خلاص وكده يقول لك ايه لا ده غلط. لا مش غلط، يعني هي ممكن تكون مختلفه بس مش اكتر. طيب تاني شكرا على وقتكم، لو في اي اسئله احنا متاحين مفيش اي مشكله. اتفضل. السكوستريم سكوستريم فوق عايزين في محطوط كونديشن. هو احد الديفنس اللي هو حطها لما بس جاب مثال قال لك ان انا ممكن احط الكلوزز ده جوه العقد عشان تمنع السكوتري كونفورم. هو بيقول لك حتى بيرسونال تو ذا فلوت شيرنج ريكوايرد اوف كونتراكت دوكيومنتس ذا يوز اوف فلوت سبريشن تكنيكس ساتش از بريفيربل سيكونسنج لوجيك سبيشال لانج. لو بيتكلم في الكلام اللي احنا قلناه مش يعني بيحطوا ريستريكشنز عليه، ممكن تحط كلوز في العقد او كلوز في العقد يشيل كل القصه دي كلها. فممكن انا كاتب ان هو هيبقى في الواقع العمل فلسه مفيش حاجه زي الكليمز بالظبط. في ناس بتحط كلوز في الكليم في العقد العادي بيحط حاجه زي كده، هي بتبقى بس ديبيتبل مع الكونتراكتور. لو الكونتراكتور عنده جود فيث تحط بينها قوسين كده، لو عنده جود فيث ما عندوش مشكله في ان هو حاجه زي كده ما اعتقدش ان حاجه زي كده مشكله. هي او بتتحط بشكل هيدن. اسم حضرتك؟ بتحط بشكل هيدن يا عمر ان انا بريفير للسبيسيفيكيشن بتاعت السكادجول العاديه، يعني هو مش عاجبه او مش مبسوط ان انت تحط له كلوز بيقفل له حاجه معينه، خلاص اوكي مش هحط كلوز، بس انا هريفير ان انا هراجع السكادجول بتاعي بناء على سبيسيفيكيشنز معينه، ماشي؟ اروح اقرا السبيسيفيكيشنز هتلاقي فيها حاجه زي كده، فايذر ان انا بحطها بشكل مباشر برزع كلوزز كده بيقول كلوز بيقول ان هو لازم يعمل كذا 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 كذا، او بريفير لمجموعه سبيسيفيكيشنز اذا انا حاططها او انترناشونال سبيسيفيكيشنز عشان تتكفر الحاجات دي.
So هذا بس هون أن this is مثلا how we start the project. Now this is in the contract. Controlling the sequestering of the gold هذا forbidden. Not وعشان وصل الكوز. وصل الكوز. It ends آخر جملة دي with gold ownership sharing. Okay. So basically هاي صار إن this is in the specifications. هيتم الschedule هيتراجع بين the employer and project manager and the contractor. ممكن توصل حاجة in the middle. بس at least the practice of يكون في artificial durations and كل حاجة critical وكده هيكون reduced يعني. كإضافة كمان للقصة بتاعت sequestering of flow ديت sequestering of flow ديت إن في بعض الأحيان التكنيكس اللي هي تكنيكس sequestering بتبقى إذا إن أنا أخلي لك كل حاجة critical أو أقللك الكريتيكال خالص فاهم اللي هو أنا مريح ماشي فهي في تكنيكس بتتحط جوه السكادول بتخلي الموضوع يا اما يعني اي بس كحه زياده من الاونر هتلاقي المشروع متاخر على او بيبقى في شويه حاجات ثانيه اللي هي بتقلل الفلو بحيث ان هو يريلاكس نفسه في تخليص حاجات معينه اوكي اتفضل يا العاد بيقول ايه يعني هو الكونتراكت وفر نفس وقت وبعدين استهلكه طب هل الوقت اللي وفره ده عمل ايرلي كومبليشن حصل ديلي فراح وفر شهر في ابديت وبعدين ضعف الابديت اللي بعده لا طبعا
ما هو if that's the case نصيحتي خالصة لكل الكونتراكتورز ان يو هاف تو عارف لما بتقدم واحد يقدم بيت في بيكون في qualifications صح؟ You should insert in the qualifications and the ownership of the float is for the contractor مثلا but, لكن without ما تعمل كده then خلاص الموضوع مفتوح في البيت ممكن الاونر يكون كده ممكن الكونتراكتور يكون حاجة تانية وحتى للأسف لو دي راحت للarbitration مفيش حاجة صريحة في الموضوع is debatable عشان واحد الموضوع يكون completely settled لازم يكون في some kind of a clause in the contract الموضوع بيبتدي from the contractor هو مثلا اللي يحط qualification لو توافق عليها خلاص لو ما توافقش عليها at least هتوصل لحاجة that is من البنين يعني بس الناس I think people need to speak up لو في مشكلة need to speak up and talk about it عشان تكون in the contract بس هو ايه معنى المناسبه